نکلدا پاݨی انگلی توں۔ سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے معجزات مبارک ہن۔ قاری صاحب سمجھسن، سمجھ نہ وی آسن۔ نہیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری تے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ نہیں بلف بݨدیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اچ پاک کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ ݙساں ہا منکر ازل توں اڄ تک، اے لتھا سورج ٻلایا کیں ہے؟ جیڑھے حضور دی طاقت کوں نہیں منیندے۔ ݙساں ہا منکر ازل توں اڄ تک، اے لتھا سورج ٻلایا کیں ہے؟ اے پتھر الاݨے سمجھ نہیں آندی، انہاں کوں کلمہ پڑھایا کیں ہے؟ اے جابر دی جوڑی کوں زندہ کر کے تے نال اپݨے ٻلہایا کیں ہے؟ اے ایں چن اسمانی دے ٹوٹے کر کے تے واپس اونویں بݨایا کیں ہے؟ اڄاں وی وقت ای توں توبہ کر گھن، اے راز ایہجیاں ݙساوݨا کہیں نی۔ اوئے حشر دے ݙینہہ وچ تیکوں احمد نبی دے باجھوں چھڑاوݨا کہیں نی۔ صدقہ حضور دا سب کوں رزق خدا ݙیندے۔ حضور دے غلاماں دا رب مقدر جگا ݙیندے۔ اوئے حضور نماز وچ پاک رخ چا پھیرن تاں رب اپݨا کعبہ وی بدلا ݙیندے۔ شیطان انسان دا دشمن ہے، کیوں جو قرآن وت وت آہدے، تے بے ادب دی ساری عبادت کوں رب چٹ آہدے۔ اوئے اوں سوہݨے دا مقام مرتبہ کون گھندے اڄ پاک، جیندے پاک ہتھاں کوں رب اپݨے ہتھ آہدے۔ سوہݨے نبی جیہاں کوئی آیا نہیں، تے جیندے ہتھ دی روٹی کوں تنور پکایا نہیں۔ اوئے اوندا شان اشفاق کون سمجھے، جیندا ایں زمین اتے کوئی سایہ ہی نہیں۔ ہکو اشعار پڑھݨے کیتے ٹائم تھوڑا جیہا ہے، میلاد پاک دی شان دا جیڑھا محفل دا، او بھائی ایسا ادھر توجہ کریسو۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ سوہݨا پھیرا پاویں غریباں دے ویہڑے، ݙیوے گھن کے تشریف ہو، ݙیوے گھن کے تشریف توں ایوب دے گھر، ساݙے گھر وی آویں غریباں دے ویہڑے۔ اساں سئیں دے ناں دے اشعار سݨو، آخری اشعار، ذرا توجہ کرو۔ خوبصورت۔ میں کانڈھے وی پھیرے تے جاڳے ٻلہائم، غریب علی دا لنگر پکائم۔ بھائی ایسا کیا؟ میں کانڈھے وی پھیرے تے جاڳے ٻلہائم، غریب حلیم دا لنگر پکائم۔ کرم کر